لاسو ندی سپری چی پا قرآن دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو لاسو ندی سپری چی پا قرآن دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو قرآن خودی کلام دا پاک اللہ زمج یقین دی پاک اللہ زمج یقین دی قرآن خودی کلام دا پاک اللہ زمج یقین دی پاک اللہ زمج یقین دی کلام دا پاک اللہ سورت عمران دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو لاسو ندی سپری چی پاک قرآن دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو پر دوار جہانو با اللہ درکڑی عذابونا اللہ درکڑی عذابونا پر دوار جہانو با اللہ درکڑی عذابونا اللہ درکڑی عذابونا راوڑ جبرائیل در پیغام جس وزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو لاسو ندی سپری چی پاک قرآن دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو منسوخ سوال کتابو لچی نازل سوالو قرآنا چی نازل سوالو قرآنا منسوخ سوال کتابو لچی نازل سوالو قرآنا چی نازل سوالو قرآنا تواها یاسین صفت دا خور جانان دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو لاسو ندی سپری چی پاک قرآن دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو پوراز دا قیامت با پاک اللہ تتسوائے پاک اللہ لبت سوائے پوراز دا قیامت با پاک اللہ تتسوائے پاک اللہ لبت سوائے سورت بقرہ سورت رحمان دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو لاسو ندی سپری چی پاک قرآن دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو مالانگ وائی چیتا بپا اکبا کی شرمندائے اکبا کی شرمندائے مالانگ وائی چیتا بپا اکبا کی شرمندائے
عقبا کی شرمنده چی تاز مر حسین شکلی فرقان دی سوزاو حدیث دا پاک نبی آخر زمان دی سوزاو لاسو ندی سپری چی پاک قرآن دی سوزاو حدیث دا پاک نبی